مرچی مئے لائیو ءِ مول مراد گوں اے گونڈویں چک گوں عمر جان ءَ انت۔ عمر جان گٹ ءِ دانگ اور زبان ءِ مسئلہ انت۔ اور چنچو وقت اے جناح ہاسپٹل ءَ روگا آیگایاں اور ایشی آپریشن ہم ضروری انت۔ تو تنگ دستی ءِ وجہ دگہ جاگہ شت نہ کناں اور جناح ءِ چکرا روگا آیگایاں، بزگ پریشاناں۔ اے بابت ءَ ما گوں عمر جان ءِ پت ءِ گوما کمو گپ شمئے دیما کاراں کہ عمر جان پت اے بابت ءَ چی گوشیت۔ چنچو وقت نادراہ انت؟ السلام علیکم۔ 3 ماہ، 4 ماہ بیت۔ منی چک جو استیں باز تکلیف ہے۔ ما پدا شمارا دست بنداں کہ منی چک ءِ آپریشن بہ بی۔ ما 3 ماہ، 4 ماہ تک جناح ءَ روگا کائیگا آں۔ باز پریشان ہاں ما۔ اے منی چکے، باز پریشان آں۔ منی مدد ءَ بہ کنے، ما باز پریشان آں۔ تو کار چی کنے؟ وتی کار؟ ما کار منی استے لینے کارے، بجلی ءِ کارے، 200، 300 ءَ منا رسی، ما ہمے ہمشی ءَ بس منی لوگ ءِ خرچ مرچ چلی۔ پدا شما دست بنداں کہ منی مدد ءَ بہ کنے۔ جی، اے عمر جان، ٹھیک ہے، بوشت بابا۔ اشی ءِ حالات اے ڈولاں اور انچو وقت نادراہ ہیں۔ تو اے لوگ حال، یک اشی ءِ پت، یک اشی ءِ مات، یک اشی ءِ بلوک، سئے مردماں اے لوگ توکا، چارمی ہمیش ہیں۔ تو منی دوستاں، دزبندی گوں بلوچ راجا، من باز رندا گوشتگاں سنگت، برات، کہ اے جہد اللہ رضا واسطہ بیگیں۔ اور ما اے چیزا نہ چاریں کہ مارا کئے کمک کن، کئے نہ کن، مئے مول مراد کتھانی نہیں، بلکہ ما ہر وھد ءَ سنگتانی گوما وتی راجا گوں دزبندی کناں کہ مئے یقین پکا ایں، مئے یقین پکا ایں کہ اے جہد ءَ اللہ پاک دیما با، اللہ پاک کیا پرمائی اور اے نیک کارا کیا عطا کن، کیا ذریعہ بنانی، کیا مسیحا جوڑ کن، کیا پرشتہ جوڑ کن، کجام قوما جوڑ کن۔ چونیں انسانے جوڑ کن پہ وتی بزگاں۔ اے دنیا ایں، امتحان جاگہ ایں۔ اے ایگزاماں، بزاں کہ امتحاناں، اے چکاساں اللہ نیمگا کن۔ تو اے بابت ءَ منی دوست، منی برات، منی سنگت، حالانکہ من چی بگوشاں، گوشگ ءِ ضرورت نہیں۔ تو اگاں ما و شما یک جاگہ بہ بیں، اگاں ما و شما درست وتی تپاکی مظاہرہ بکنیں، اے گونڈو کہ مرچی اے حال توکا ایں اور اشی حال چی ایں، اے لوگ توکا ہر کس زانت۔ دزبندی گوں قوم ءَ، اللہ تعالی کیا توفیق داں اے نیکیں کارا، تو ضرور یکے دیما کاری۔